وزي عزت طالبات علم الله تعالى تين تو سارني پانس رحمت اسمس صحت سلامت تين الله تعالى توي الله تعالى سن فضل کرم سی وای صاف اسلام کی طرف چھی عظیم شان ڈائنامک علمی تربیتی کورس گن لٹ ایم ای الله تعالى سن فضل کرم سی مختصر فقه الاسماء الحسنى الله تعالى سن مبارك ناوش تمن متعلق فقه تهون سمج كتاب شيخ عبد الرزاق بن عبد المحسن البدر حفظه الله سن عظيم مشهور عالم دين مدينة طيبة اسمس عبد الرزاق بن عبد المحسن البدر يهن والي صاحب تشي عظيم عالم دين علامة عبد المحسن العباد محدث مدينة يمن شوانا حفظه الله كتاب شروع کرن برونت هاوس کی کتھ ضروریات نمبر اخ الاسماء الحسنى یہ کیا گو ام مطلب کیا ہو اسماء یہ کہ زانان چھ شو اسمک جمع حسنى شو امک صفت یعنی بہترین ناو بیوٹیفل نیمز بہترین ناو یہ چھ مراد اللہ تعالی سین بہترین ناو نمبر اخ نمبر دویم یہ اصطلاح چھ قران کریم اسمت گمت استعمال ولله الاسماء الحسنى فادعوه بها مختلف سوره مبارك المسجد الله تعالى فرمان تمشي بهترين ناو تمي ناو سدشو الله تعالى تو ياد كران دعا كران بيا كتاو يادش الله تعالى شي بشمار اسماء حسنى يمن كان شمار يشو يمن نس كاونت هكو گريت كين بشمار ناو نمبر سوريم يمن ناون من شو نمنمت ناو مشهور يم قران كريم اسم چامت نمنمت ناو ان لله 99 اسما من احصاها دخل الجنه نبي صلى الله عليه وسلم فرمو الله تعالى چ نمنمت ناو اي مشهور ناو تيموي ناوس يستم ناون گنزرا يعني تمن پاري تمن بڑ ايمان اني تمن متعلق عقيد تھاي تمن بڑ عمل گري سو گس جنت اسم يعني حديث صحيح بخاري كتاب الانبياء اسمس بياخ نقطة تاو يادش بياخ بوينت الله تعالى سيم تناو چه تم ناو سير تم چه سير ناو كامل مكمل اور يم تناو الله تعالى چه الله تعالى چه تمن هن مسمى مسمى ماني گو يم ناو چه تم تون حق دار چه برابر الله تعالى سو چیز چه برابر الله تعالى مثلا الله تعالى چه رحمان سو چه پرس پر مهربان الله تعالى چه رحيم سو چھ رحم کرن وول اللہ سبحانہ و تعالی چھ رزاق سو چھ پز بڑ رزق دن وول اللہ تعالی چھ شافی سو چھ پز بڑ شفا کرن وول وغیرہ وغیرہ انسان چھ ناو ضروری چھ سو ناو اس تمس مسمہ سو ناو اس تمس برابر مثال طور پر کن چھ ناو عالم یا علیم ضروری چھ سو اس علیم ایسد سو ہیک جاہل تے ایسد کن چھ ناو جمیل خوبصورت ضروری چھ سا خوبصورت ایسد مگر اللہ تعالیٰ سے یم تہ ناو چھ یم تہ اللہ سبحانہ و تعالیٰ صفات چھ تہن مسمہ چھ اللہ تعالیٰ برابر تہن حقدار چھ اللہ تعالیٰ بیاکھ کتھ تھو ناو اس اللہ تعالیٰ سے متعلق گژھن تمے ناو ونن وہی نام اللہ کی طرح منسوب کرنے چاہے یا وہی صفات یم پز بڑ اللہ تعالیٰ سے متعلق چھ آمت کتاب و سنت اسمس یعنی قرآن و سنت اسمس رحمان رحیم رزاق حلیم حکیم بصیر علیم رب باسط فتح خلاق وغیرہ وغیرہ یمن ناو آسن آمت کیا تم ناو گسن اللہ تعالیٰ سے تھاون کیا مطلب پانے تھاون تم ناو مثلا مشہور ناو چھ خدا چھ اللہ تعالیٰ سے قدر خدا کران استعمال لفظ چھ ناو تعالیٰ سے کیا نہ چھ قرآن نہ سنت مز یہ نو یہ امیک مانا صحیح مانا گسان حس اللہ تعالیٰ سے ناو تہن باضبط مانا تہن مسمت اللہ تعالیٰ بیاکھ چیز تھو یاد اللہ تعالیٰ سے ناون متعلق یم ناو اللہ تعالیٰ تہن قسم ہیکو ہائت مثلا رحیم سن دری علیم سن دری رزاق سن دری یم اللہ تعالیٰ سے ناو اللہ تعالیٰ سن قدرت دری اللہ تعالیٰ سن علم دری
الله تعالى سن عظمت دري يم قسم هكو هيتش اور يمو ناو سيت هكو الله تعالى دعاء تكري يتش وسيله جائز شمان وسيله مشروعه كاج الله تعالى فرمو مش بهترين ناو يمي ناو سيت شو الله تعالى سالو كرا تبا ايش نبي رحمه صلى الله عليه وسلم مختلف دعاء كران الله تعالى سن ناو سيت مثلا يا حي يا قيوم برحمتك استغيث وغيره وغيره تو ايش مو ديركت يمش كي اصول تقواعد يات كتاب متعلق اور يات كورسس متعلق كتاب ش الاسماء الحسنى الله تعالى سن بهترين ناو يليش من ناو زانو يم صفات زانو يمن متعلق علم دي فقرو حاصل ازگش بنس ربسن عظمت حاصل يليش الله تعالى سن عظمت گش حاصل اچي توحيد سمج يليش توحيدي سمج از بچو هر كون گنا نش هر كون کرائم نش بچو اس سان عزتن سان عقلن سنس مال سنس وقارس يمن سارني چيزن گش رش يليش الله تعالى سن عظمت سمجي او تم خطر شو ضروري الله تعالى سن پہچان خطر سو الله تعالى سن ناو زان بيگ لفظن مز يس كتاب بروش اس كورس بروش اتمز زانو اس الله تعالى سن پنس رب سن تعارف سون رب گچ سون مالک گچ اور تو چھو زانان تر اصول چھ اصول صلاتا يم هر مسلمان مردست زنش زان الفرض تمن اصولن من چھ ترن اصولن من ترن فنڈامنٹلن من اهم فنڈامنٹل سو معرفت الله سبحانه وتعالى الله تعالى سن پہچان الله تعالى کرنس پنی معرفت سی اور پنی تصور سی پنی توحید سی کرن الله تعالى مالا مالش اسمو کتاب گن انشاء الله مقدمہ اسما چھ مؤلفان ایک کتاب اتمس کیا چھ اتمس کیا ول اخن ایم غرض غایت کیا چھ اسمو ڈائریکٹ پنی کتاب گن انشاء الله اہنس گورا يدن وشو غبراتي سفر نمبر صفا نمبر 9 اس پڑھ وشو ری اور سری سری گرے انڈرلائن کرتے جایا تھوڑا تھا وہ یہ ہے جی ریتم تھا وہ تھوڑا تیز پام تاکہ علم تے ملے تربیت تے ملے اور سلیبس تے اس کور مخصوص تے مقرر ٹائم اس میں انشاءاللہ گڈنک اسم چھ اللہ تعالی سن اسم جلالہ سو چھ اللہ اس کو بیٹی انڈرلائن کرے اللہ چھ اللہ تعالی سن ساری کھت بوڑ ناو یت اسم جلالہ چھ ونان اللہ اللہ معنی گو معبود معبود بر حق علی حمز یا اللہ حمز چھ درامو دے اللہ تعالی چھ امو جو ونان اللہ تکیہ جی اللہ تعالی چھ عبادتک واحد یکتا لائق شیخ عبدالرزاق ام کتاب ان آتر فرمان وهو اسم عظيم من اسماء الله الحسنى ايش الله تعالى سنن بهترين ناون مزق عظيم ناوا الله سبغيس الله تعالى اكثر استعمال كارو فهو اكثر اسماء الله الحسنى ايش الله تعالى سنن ناون مز بهترين ناون مز ورد في القران الكريم يا ورودا في القران الكريم ايش زادكم من استعمال القران الكريم اسم الله یادت تھجس اللہ چھ اکثر گومت قرآن کریمس مز استعمال حس اس کر تھوڑا بوڑ بہم فقد ورد فی القرآن الکریم اکثر من 2200 مرہ ایشو زتو شت لڑ گومت استعمال یادت تھج گورا 2200 لڑ چھ گومت استعمال قرآن کریمس مز وهذا ما لم يقع لاسم اخر يوتا شنو گومت کہیں ناو استعمال قران حکیم اسمس يوتا کسرسان الله چھ گومت استعمال وقد افتتح الله جل وعلا به 33 آية الله تعالی چھ قران مجید اسمس 33 آیت کرمت امس استعمال یہ جی شروع 33 تیتر آیت مبارکہ چھ اللہ تعالیٰ ہن مثلا اللہ الصمد اللہ نہ گڈنت تیتر 33 آیت چھ اللہ تعالیٰ ہن ایم سیر گلم شروع یا مثلا اللہ نور السماوات والارض وغیرہ وغیرہ
زدوش لا شو قومت اجتمال تيتر آيات شاء الله تعالى نمس الكلمة شروع. وذكر جماعة من أهل العلم أنه اسم الله الأعظم. فرمون أهل العلم من ما شاء جماعة من أنا يشو الله تعالى سن صارق الجريد صارق البرناو الذي إذا دعي به أجاب. يوس أمسي دعا كاري يوس أمسي دعا يكارنا سكر الله تعالى بور. وإذا سئل به أعطى. اور يوس أمسي سوال كاري الله تعالى الله تعالى كرد أمس أعطى الله من يشو سوال كاري. ولهذا الاسم خصائص وميزات اختص بها يا اختص بها الله تعالى سنس ناوس الله شواري خصوصيات واري qualities اور واري ميزات qualities يمسيتي ناوش مخصوص تمن منس منها انه الاصل يمن خصوصيات منشو يمن قولتي منشو لجميع اسماء الله الحسنى وسائر الاسماء الله مضافة اليه سبحان الله کہتے ہیں جو بھی اللہ تعالیٰ کے نام ہیں ان تمام ناموں کی اصل جو ہیں وہ اللہ ہیں قال الله تعالى اللہ تعالیٰ نے فرمو وللہ الاسماء الحسنى فدعوه بها اللہ تعالیٰ سے بہترین ناو تموی ناموں سے دیشو اللہ تعالیٰ سے آلو کران اللہ تعالیٰ کے بہترین نام ہیں انہی ناموں سے اللہ تعالیٰ سے دعا کرو وهو مستلزم يا مستلزم لجميع معنى الاسماء الحسنى مران يسي الله شو يمتي الله تعالى ناوش تم سري ناوش سمان الله اسمس تم شو مستلزم يعني كن كن طريق شو الله سكن تم باتان تم سري ناو دال عليها بالإجمال تم شو دلالة كران أثبت مختصرا والأسماء الحسنى تفصيل وتبيين لصفات الآلهة فرمائن ما الله تعالى سنناو شي بهترين ناو تم سيري ناو شي وضاحت كران بيان كران الله تعالى سن صفات يادا سجي گوبرا جو بھی الله تعالى کے نام ہے وہ سارے نام الله کی صفات معبود برحق کے صفات کو بیان کرتے ہیں فرمان التي هي صفات الجلال والكمال والعظمه يمناو جلالك صفات بكمالك صفات بعظمتك صفات فهو الاسم الذي إش الله شو إش سناو مرجع سائر اسماء الله الحسنى اليه جو بي الله کے سارے نام ہیں ان کا مرجع تم چھ سارے لوٹان الله سکون تم سارے چھ لوٹان الله سکون ومدار معانيها عليه اور يس الله تعالى شمناو شو تمن سارني هن ماني شو تميو درما دار شو الله شو تميو درما دار شو الله تاس الله الله تعالى شو الله کے سارے نامو کا درما دار الله کے سارے نامو کے جو معانی ہے اس کا درما دار الله پر ہے واجمع واحسن ما قيل في معناه کہتے ہیں سارے خود جامع ساري خود بهترين ام كس ماني سمجي وناو يعني الله ماني يز بهترين ماني وناو ان ابن عباس رضي الله عنهما عبد الله بن عباس کہتے ہیں رضي الله عنهما انه قال صحابہ میں بہت بڑے مفسر تھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے چچیرے بھائی عبد الله بن عباس رضي الله عنهما عبد الله بن عباس کہتے ہیں قال الله الله يشو الله ماني ام ماني گو ذل الوهيه والعبودية على خلقه أجمعين الله تعالى شو عبادة اسلائق ألوهية بول عبادة بول تمام پنن مخلوقات بڑھ يعني مخلوقات ام عبادة چکارا تم ساری مخلوقات چا الله تعالى سے عبادت کارا اور عبادت اقلائق شو صرف تی صرف الله سبحانه وتعالى شو الله قماني اسم اشروع اسمان تبون الله ماني قو معبود رواه ابن جرير في تفسيره امام ابن جرير شرط پانے تفسير اسم روایت کرا امی معنی کیا گو اسو عبداللہ بن عباس نمون امی مطلب کیا گو اي الذي له اسوا اسوا اوصاف الجلال
يعني امك مطلب گو الله تعالاش چی جلالك اوصاف والكمال كمالك اوصاف والعظمه بعظمتك اوصاف يعني الله تعالاش عظيم صفات جلال والصفات كمال والصفات التي استحق لاجلها اور يم صفات چی الله تعالاش مستحق کران الله تعالى لائق ہے ايؤله كي اس کی عبادت کی جائے وأي يخص وحده بذلي اور الله تعالى چو واحد مستحق كي تمسي عجزي کرن والخضوع تمسي خشو خضوع کرن والانكسار تمسي بروخني عجزي کرن یہ شو الله تعالى لائق تو امی قلوب لباب چو گورا امی خلاص شو الله ماني گو معبود برحق الله تعالى شو اسم جلالة الله تعالى سن بورد تود نام يمت نام شو الله تعالى يم شو اور الله تعالى سبز امس دعا کرم اشکر الله تعالى دعا يا الله اشکر پانی رحمت سن معلومات اهنس يوس الله رفق گورا صفا نمبر 9 ام بش الرب الرب ان شاء الله تعالى سن بياخنا الرب رب يا رب رب يا ربي مزرام پرورش کرنس پرورش کرن وایلس پالن وایلس مالک خالق امش ونا رب انشاء الله تعالى سن عظیم ناو فرمان وہ هو اسم عظیم لله جل وعلا انشاء الله تعالى سن بیاخ عظیم ناو تقرر وروده في القرآن الكريم قرآن الكريم اسم شو بار بار آمود في مقامات عديدة وارهن جاين مختلف جاين بيش آمود وصيا وسياقات متنوح بيش مختلف سياق المزامد كونتكس المزامد قرآن الكريم بشمار جگہ آیا ہے رب تزيد على 500 مرة يش 5 حج خط لڑ زیادہ آمد 500 سے زیادہ مرتبہ آیا ہے قال الله تعالى الله تعالى فرمو الحمد لله رب العالمين تمام حمد الله تعالى سكتر رب العالمين جو. وقال تعالى اور الله تعالى فرمو قل ان صلاتي ونسقي ومحياي ومماتي لله رب العالمين فرمیو افرما دیجئے میری نماز میری قربانی میرا مرنا میرا جینا اللہ کے لیے ہے جو رب العالمين ہے ایمان دونوں نے آیت رمو رب آمد وہ پانچ حج کھر لٹ چو جاد آمد ومعنى رب ربك معنى یاد رسج گبرا اے ذو ربوبية على خلقه أجمعين الله تعالى شو ربوبية بول تمام سار مخلوقات بطنن يعني الله تعالى شو سار نهن رب سار مخلوقات نهن خلقا سوچ خالق وملكا سوچ مالك وتصرفا سوچ متصرف مصرف وتدبيرا الله تعالى شو مدبر يتقائنات الشلام نول وهو من الأسماء الدالة يمصيري ناو خالق مالك وغيره وهو من الأسماء الدالة على جملة معانا يمصيري شو يمصيري ناو دلالة كران مختلف مانين بر لا على مانين واحد نكي اكسي مانيس بر خالق شو ماني ألق مالك شو ألق ماني وغيره فرمان بل إن هذا الاسم ياد سيزغورا فرمان خالقو الگ مالک مطلب چھو الگ مدبر چھو الگ مگر بل ان هذا الاسم مگر یہ رب شناو اذا افرد تناول في دلالته سائر اسماء الله الحسنى الله اكبر فرمان یلی کونی زنگ استعمال رب اس سارنی الله تعالی سے ناون پڑھ کران دلالت وصفاته الاولى اولیا بی الله تعالی سنن بلند صفات پڑھ وفي هذا يقول علامة ابن القيم
رحمه الله علامة ابن القيم رحمة الله عليه فرمان إن الرب رب ما نيجو هو القادر الخالق الباري المصور رب ما نيجو قادر قدرت مول خالق كريتر بنامن مول الباري سدقو بنامن مول المصور فوتو بنامن تصوير بنامن مول شكل بنامن مول الحي زند القيوم قيم كرن مول العليم زانن مول السميع بوزن مول البشير بوشن مول المحسن احسان کرن مول المنعم انعام عطا کرن مول الجواد سخي المعطي دن مول المعنى منع کرن مول الضار نقصان مالك النافع نفوق مالك المقدم مقدم بروت پکناون مول المؤخر پاس کرن مول یہ جو سارے نام ہیں یہ سارے نام چھ دلیل رب اس پر یعنی یہ سارے نام چھ رب معنی تھاوان امام ابن القيم فرمان يم ساري ناو يمش الذي يجل ما يشاء ويحدي ما يشاء الله تعالى يمس يشي گمراه کرون تمس جسکو چاہے هدايت کرے اسکو ويسعد ما يشاء ما يشاء الله تعالى يمس يشي بناون خوش بخت تمس ويشقي ما يشاء يمس بناي تمس بناي بدبخت ويعز ما يشاء يمس يشي تمس دي عزت ويزل ما يشاء يمس كر تمس كر زليل جس کو چاہے اس کو ذلیل کرے الى غیر هذا الى غیر ذلك من معانی ربوبیته یم ساری ش ربوبیت معنی تھاوان رب معنی تھاوان یم اس من تامپور التي له منها ما يستحق من الاسماء الحسنى یم ساری ش اسماء الحسنى ایک مستحق یم ساری ش اسماء حسنى ایک لائق خلاصہ یہ ہے یہ رب ش پالن وول تربیت کرن وول اتھ مچ خالق ایمان مالک ایمان مدبر ایمان خل یہ جی حی ایمان قیوم ایمان علیم وغیرہ وغیرہ ام ساری ناو چھ اتھ مچ شامل ہس اہنس ام پت چھ صفحہ نمبر 10 سب سے پہلے اللہ ہم نے پڑھا اس کے بعد رب ہم نے پڑھا اللہ سبحانہ و تعالی کے دو نام اس کے بعد الرحمن و رحیم رحمان و رحیم یاد رکھے بیٹے رحمان مہربان رحیم رحم کرنے والا اس کی وضاحت اس کی ڈیفینیشن اس کی ایکسپلین کرنا فرماتے ہیں وہما اسمان جلیلان یم چھ اللہ تعالی سن زبرد ناو کسور ورودہما فی القرآن الکریم یم دنوے شامج بار بار قرآن کریم اس میں کثرت سے آئے ہیں قرآن کریم میں افتتح اللہ بہما ام القرآن الله تعالى انچو سورة فاتحة يموس شروع كرمو الحمد لله رب العالمين گورا اگر اس جاد لاغونا وارا پارون تلے گیس ٹائم واریا تلے گیس رہتیا تھا آپ علم حاصل کرتے رہے بیٹی اور زبردست آپ خوشار اور حساس رہے اور علم حاصل کرتے رہے اور آپ بھی کمپیوٹر کی طرح بنی یہ آن لائن چل رہا ہے یہ کتاب لگ وری تھی حس مگر یہ دہن دور مز کر کوشش ان شاء اللہ تہ گھ علم تہ مل تربیت تہ مل اور تہ گھ سلبس تہ کور گھن اہن اس لیے گھو واسٹ آن ات بارس مز فرمان اللہ تعالیٰ کور الرحمٰن رحیم ست قرآن کریم یہ سورہ فاتحہ شروع وجعلہما عنوان ما انزلہ اللہ من الہدى والبینان والبیان اور اللہ تعالیٰ بنو یہ رحمٰن رحیم اللہ تعالیٰ بنو یہ شروع موضوع بنو اللہ تعالیٰ نے یہ کیسا اللہ تعالیٰ نے کور ہدایت مز اور بیان مز نازل یعنی پرہت کن آیت اس من چوانی مزناو الرحمن الرحیم ام بچو اللہ تعالیٰ سور گران شروع فرمان وزمنهما الکلمة التي لا يثبت لها شیطان فرمان وزمنهما الکلمة التي لا يثبت لها شیطان وافتتح بها كتابه نبي الله سليمان عليه السلام فرمان يمچتم زناو الرحمن الرحيم شيطان هكني من صعبت كيرت كي يعني شيطان هكني من بوريت كي اور الله تعالى سين پیغمبرن سليمان عليه السلام کر جو انہوں نے خط لکھا بلقیس کو بادشاہ بلقیس کو تحت مجدوز بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم جیسے سورة النمل میں ہے وكان جبريل ينزل بها على النبي صلى الله عليه وسلم جبريل امينوس فرشتو کا سردار
سو اس نبي صلى الله عليه وسلم اس پر نازل گسان عند افتتاح كل سورة من القرآن يمسات جبريل وشيوان هر كان سورة هت سوز گوش همان بسم الله الرحمن الرحيم هت توش واري علماء منان بسم الله الرحمن الرحيم چه قرآن مجيد مستقل آيات فرما ده وحازان الاسماني يم دنوي ناو الرحمن الرحيم كل منهما يم دنوي شو يدونو دال على ثبوت رحمة صفة لله عز وجل يمشي الله تعالى سنس رحمة تسبر ثبوت الله تعالى شو رحمة بول فرحمن رحمن كيا قو أي الذي رحمة الذي رحمة وصفه رحمن قو يمسون صفة شو الله تعالى سن صفة شو رحم ورحيم أي الرحيم لعباده أميك مطلب قو الله تعالى شو بندن رحم كرن بول رحمان کو صفت رحیم کو سچ رحم کران پنن بندن فرق کیا چھ رحمان اس مچ زیادہ ایوان ہس سچ کافرن تے رحم کران دنیا اس مس مانن والن تے نہ مانن والن تے کران رحم اللہ تعالی دنیا اس مس مگر رحیم چھ یہ چھ یا اس خاص اخرت اس مس وکانا بالمؤمنین رحیما اللہ تعالی کری خصوصی رحمت مؤمنن اخرت اس مس امساد کرے اللہ تعالیٰ کافرن پنی رحمت سے یہ حضی محروم فرمان وفی حاضین الاسمینی یمیم زناو چھ دلالتن على کمال رحمہ یم چھ دلیل دلالت اللہ تعالیٰ سنیس کمال رحمت اس پیٹھ اللہ تعالیٰ چھ کمپلیٹ رحمت بول اللہ ہی صفت اللہ ووسعتہ یس رحمت اللہ تعالیٰ سے صفت چھ بيش الله تعالى رحمة بسي الله سبحانه وتعالى رحمة بسي فرمان فجميع ما في العالم الأولوي والسفلى فرمان يد كائنات اسمز يد دنيا اسمز يكيساش من حصول المنافع والمحاب والمسار شيخ فرمان يمت دنيا اسمز نفع باك چيز اور پسندیدہ چیز اور خوش کرمن چیز والخیرات بے رد چیز یم ساری چھ من آثار رحمتی ہی اللہ تعالیٰ سن رحمتک آثار اللہ اکبر یعنی اس پان رحم چھ کران آر چھ یوان انصاف چھ یوان موج چھ پنس بچس رحیم حتیٰ کہ جانور تہ چھ پنس بچس رحم کران وغیرہ وغیرہ یہ سوری چھ اللہ تعالیٰ سن رحمت سے فرمان كما انما صرف عنه من المقاري فرمان يتهيكن يم ناپسنديدا چيز يم الله تعالى پنن بندن چ دور كران ونقم بي يم شامت والمخاف بي يم خصمن چيز والاخطار بي يم خطرناک چيز والمدار بي چ الله تعالى نقصان دي چيزن اش كران دور پنن بندن من آثار رحمته يمتش الله تعالى سي رحمتك آثار فإنه لا يأتي بالحسنات إلا هو فرمان رد چيز حكني أنت الله تعالى سي ورأي قهن أشي چيزوكو بحترين چيزوكو الله تعالى كي سوا کوئي نہیں لاغ سکتا ولا يدفع سيئات إلا هو اور برئين حكني دور کرت قهن الله تعالى سي ورأي وهو أرحم الراحمين سوچو سارے خود بوڑ رحم کرن وول اللہ تعالیٰ کرن اشت پنی رحمت سے مالا مال بیدین اللہ تعالیٰ اش رحمان تی رحیم سمجھنو توفیق احنس بندس گشمان عبد الرحمن تی عبد الرحیم ام پچھو گبرا الحی القیوم تی پریو پنی جائے ساری الحی القیوم یمچہ اللہ تعالیٰ سن زناو اتام پر اللہ رب رحمان رحیم ام پچ الحیو القیوم حیو الحیو اللہ تعالی چھو زند القیوم اللہ تعالی چھو سر کی کائنات اس قائم کرن بول الحیو القیوم اللہ تعالی چھو زند تمس مارن کان سوچو سارن مارن بول القیوم سشو قائم کرنے والا اللہ زندہ ہے اور قائم کرنے والا ہے
رمادين شيخ وهما اسماني الله تعالى سيم زناو فرمادين وردا يمشي قم جوارد الله تعالى سيم زناو يمشي قم جهز وارد في القرآن قرآن كريم اسمس يمدون ميناو مقترناني في ثلاثة موازي يادا تجغبرا ترين جاين شغمتهم اكبر اغمت استعمال الحي القيوم تين مرتبة قرآن میں استعمال ہوئے اول وفي سورة في آية الكرسي آية الكرسي منس الله لا إله إلا هو الحي القيوم الله تعالى صبره شون كانت معبود برحق سوچ حي سوچ قيوم وثاني دوئم في اول سورة آل عمران سورة آل عمران اسمس الف لاميم الله لا إله إلا هو الحي القيوم ما نشكوني وثالث في سورة طه بيشو سورة طه اسمس وعنت الوجوه للحي القيوم الله تعالى فرمان بوت جكن حي قيوم البرانكين يتين مرتبة اكتي قرآن كريم استعمال هوئه الحي القيوم واسمه تبارك وتعالى فرمان الله تعالى سنة الحي امش تفصيل قسمين امش وضاحت قسمين حي ماني كياغو فيه اثبات الحياة صفة لله الله تعالى شو زند اتمن شو حياتك صفت يس الله تعالى شو صفت شو وهي حياة كاملة ليست مسبوقة بعدم الله تعالى شو مكمل حياة سو زند سو روشت زند سو آشت زند سو چود زند تمس شنو کا موت تمس شنو کا فنا وہ ہمیشہ زندہ رہے گا ولا يلحقها زوال وفنا نئی تمس زوال نئی تمس فنا ولا يعتريها نقص نيتمس كان نقص وعيب نشتمس كان عيب جل ربنا وتقدس عن ذلك الله تعالى شسون الرب شو راح تكون عيب نش باك تصاف منزه يقول حي ماني واسمه القيوم ضيمنا وش الله تعالى القيوم يا هذا تجبره شون رب كش شون الله كش شون مالك كش شو قيوم فيه إثبات القيومية صفة له الله تعالى شاك صفة قيومية يعني قائم كارون وهي قونه سبحانه قائما بنفسه مقيما لخلقه الله تعالى شبانه كارا تمشون كان قائم كارنو ولا وصارن مخلوقان چسو قائم كارنو ولا اس کو کوئی قائم نہیں کر سکتا ہے بلکہ وہ سب کو قائم کرنے والا ہے فرماتے وهذان الاسمان الحي القيوم يمدنوي صفت يمدنوي ناو هما الجامعان لمعاني الاسماء الحسنى يمصارني اسماء حسنى ننچيم زناو جامع يعني ان دو ناموں میں سارے نام جمع ہیں از جميع صفات الباري سبحانه وتعالى الله تعالى سن ساري صفات يمچ راجعة يمچ لوٹان الى هذين الاسمين يمن دون من نامن كون الحي القيوم اسكون يتشم بردز ناو فصفات ذاتية فرماتے ہیں الله تعالى سنچ صف ذاتي صفات كس کا کو ذاتي صفات مثلا كسمع مثلا بوزن والبصر وشن واليد ات الله تعالى شو ات والعلم علم منهوها راجعة الى اسمه يمساري ناوش لوتان الى اسمه الحي حي اسكن والصفات الله الفعلية يم الله تعالى سنچ فعلي ناو فعلي ناو يمن مسكم چو الله تعالى کرا اگز ذاتي ناو بيگو فعلي ناو وربل مثلا کل خلق پرد کرون ورزق رزق دون والانعام انعام دون والاحياء زندگارون والاماتة مارون ونحوها اس طرح دوسرے نام راجعة الى اسمه القيوم يم ساري ناو چه صفتين يهزي فعلي ناو يم چه لوتان قيوم اسكن تبعي مونيمو الله کے سارے اسماء صفح حسنا وہ لوڑتے ہیں ان دو ناموں کی طرف ولی ذا اعزل العلم کہ بعض اہل علم منان الى انهما اسم الله الاعظم فرمان الحي القيوم يمشى الله تعالى اسم اعظم ساري خود great now اسم greatest
الذي إذا دعي به أجاب يحييك يمسي دواه كير الله تعالى دواه كير الله تعالى تمس قبول وإذا سئل به أعطى أور يسمون سوال كير الله تعالى كير أعطى الله تعالى دينش پن عظمت اور پن ناو صفات سمجھن توفیق صفحہ نمبر با صفحہ نمبر با گبرایات جوز الخالق الخلاق الخالق كريتر الله تعالى شو بنا من وول الخلاق واريا بنا من وول سوشو سارني بنا من وول تيمي شون كاها بنا من وول وقد ورد اسم الله الخالق في القرآن الكريم في عدة مواضع يشو خالق شو الله تعالى سناو يشو قرآن كريم اسم واريا هنجاي نامو بہت ساري جگہ نام استعمال ہوا ہے منها يمن من قوله تعالى الله تعالى سن فرمان هو الله الخالق البارئ المصور الله تعالى فرمان الله تعالى شو خالق بنامن وول بشكل دن وول وورد بسيغة المبالغة اور يشو قومت سيغة مبالغة ست استعمال خالق ام يكشو سپريتو ديگري خلاق وارع بنامن وول اتنا مبالغة في موضعين من القرآن خلاق جو ہے یہ دو مرتبہ قرآن کریم ہے في قوله تعالى مثلا اس اللہ تعالیٰ کی فرمان میں ان ربك هو الخلاق العلیم تهن رب شو خلاق تی علیم بوڑ بنامن وول بزانن وول وقوله اتھیکن اللہ تعالیٰ سن فرمان بل هو الخلاق العلیم اللہ تعالیٰ شو بوڑ خالق اور بوڑ زانن وول دو مرتبہ استعمال ہوا بیٹی خلاق اور خالق شکمت واری اللہ استعمال والخلق يطلق ويراد به امران اور خلق شو مطلق گسا استعمال اور خلق اس نشو زمانی یاد اس جو خلق سے مراد دو امر ہیں دو چیز احدهما نمبر ایک ایجاد شیء ایجاد شیء و ابداؤه على غیر مثال سابق کونی چیزو بناون کسی چیز کا انویٹیشن کرنا اس کو وجود میں لانا سابق مثال کے بغیر یعنی کونی مثال ورے یہ خالق کو مانی ومنه قوله تعالى اتکن اللہ تعالیٰ فرمو اولم یرو ان خلقنا لهم اللہ تعالیٰ فرمان کیا یمو وشنا کیا اش بنو یعنی خطر بما عملت ایدینا ان آمن اش بنوی انو اتو سج ان آمن جانور مویشی فهم لها مالکون اور نمشی من جانورن مالک یاد تھا جو اللہ تعالیٰ فرمان اج بنائی جانور پنو اتو سے یہ چمت خلق نہ لفظ اور یم جانور بنائی اسی ہن مالک یہ جو اخمانی یعنی کن چیز بناون کن مثال ورے بسانی دویم بمعنى تقدیر خلق بیا اخمانی شو تقدیر ومن شدوت عربش عرب اسمان خلق الادیم ای قدره یعنی تقدیر بناون خلق ما نشی بیا تقدیر انداز کرون و من قوله تعالی ای من چ اللہ تعالی سن فرمان و تخلقون افقا ای و تقدرونه و تحینونه کیا تو شو انداز کرن وہ خلق اس بلے زمانے اخ معنی شو بناون بیا معنی شو تقدیر انداز کرون فالخلق في نعوت الادمين معناه تقدير فرمان يلي انسان خطر خلق گس استعمال اس کے معنی ہے تقدیر اس کے معنی ہے تقدیر اندازہ کرنا اما الخلق الذي هو ابداء الشيء وايجاده على غير مثال سابق اگر ون خلق کو معنی ہے کہ چیز بناون کوئی مثال ورے فمتفرد رب العالمين ايشو قصا رب العالمين اس خطر بس سمجھا گبرا بھی اگر انسان کان چیز بنائے مثلا نون لیونگ تھنگ انسان بنائے کان مثلا موبائل کمپیوٹر وغیرہ اچھ بنائے تقدیر تقدیر کس معنی اس مس یعنی انداز کرون میٹیریل شو سجمنا بنامت اللہ تعالی نی ام بد بنو انسان کان چیز
يقول أخ تقدير غماني كالكوك بأخ ماني شو كوني مثال وراي بناون مثال كي بغير بنانا وكوي نهي بنا سكتا الله تعالى كي سوا كما قال تعالى إذن الله تعالى فرمو مثلا إنسان كو بنانا جانور كو بنانا چرندو کو بنانا پرندو کو بنانا وغیرہ وغیرہ اللہ تعالی فرمان هل من خالق غیر اللہ کیا اللہ تعالی کے سوا کوئی خالق ہے اللہ تعالی سے بڑا شکن خالق وقال تعالی اللہ تعالی فرمو هذا خلق الله یہ مین کریشن یہ میری کریشن ہے زمین آسمان پہاڑ وغیرہ فارونی ماذا خلق الذين من دونه تلمی ہے تو اللہ تعالی سے بڑا کیا بنو يم الله تعالى سبحانه يتيمو كهبنو بل الظالمون في ضلال مبين مگر ظالم چناني گوم رحيمس يم شرك كران شرك كريد بنيم ظالم يم چناني گوم رحيمس بخلق الله لهذه المخلوقات الله تعالى بنيم ساري مخلوقات الله created all living things all creations لم يكن لهوا ولا ابدا الله تعالى بنينيم فزول كي الله تعالى بنينيم تماش كي تنزه الرب تقدس من تقدس عن ذلك الله تعالى شباك امنش تم كي بنينيم فزول نعوذ بالله بل كي الله تعالى شيم بل خلقهم ليعبدوه ويوحدوه بل كي الله تعالى شيم مخلوق بنيمج ان عباده خاطر بي پنی کنر خطر مگسن اللہ تعالی سکون مانن اتکین اللہ تعالی فرمو افا حسیبتم کیا توی کرو خیال انما خلقناکم عبثا کی اشکیا بنیتوی فضول و انکم الینا لا ترجعون کیا توی کرو خیال کی توی شن اشنیش واپس یونی فتعال اللہ الملک الحق اللہ تعالی شو بلند امینش سو شو ملک بادشاہ سو شو پوز لا الہ الا ہو تمس ورشن كهت معبود ورحق هو رب العرش الكريم سشو عرش كريم وپروردگار انسو گورا ايشيس عظيم علم كرا حاصل يه ريل ايجوكيشن حاصل كردي صفحه نمبر 3 الخالق الباري المصور خالق پر شوطان پروز باري باری تو کو بناون وول امج وضاحت گس ان شاء الله المصور مصور کو فوٹو شکل بناون وول اس کین الله تعالی ان انسان ز شکل ما جهنس رحمت مس ان شاء الله تعالی یوت یو شکل دین وول فرمان وقت جمع الله هذه الاسماء اسماء الثلاثه في قوله سبحانه وتعالى الله تعالی کریم ترنوی ناو خالق باری مصور يت فرمان اسمس بيان تجمع هو الله الخالق البارئ المصور له الاسماء الحسنى الله تعالى خالق بارئ مصور تمشي بهترين ناو يا مطلب اي هو المنفرد مطلب شو الله تعالى شكوني بخلق جميع المخلوقات الله تعالى انش ساري مخلوقات بنيمك سوچو وہی تتنزا ام ساري مخلوقات بنيمك وبرع بحكمته الله تعالى انچ پن حکمت سوج پن حکمت سوج الله تعالى سوري بنومت جميع البريات ساري مخلوقات وصور باحكامه اور الله تعالى انچ امك احكام كرمت شكل دتمت من وحسن خلقه اور بهترين شكل چت امي دتمس جميع الكائنات سرشي كائنات اس استوي وشانچ رنگ برنگي كائنات رنگین کائنات خوبصورت کائنات الگ الگ رنگ الگ الگ شکل یہ امس عظیم کاریگر سنس کاریگری اللہ سبحانہ و تعالی سن فخلقها و ابدعها و فطرها اللہ تعالی انچی مخلوق بنائمت ایجاد کرمت فی الوقت المناسب مناسب وقت اس پر لہا یہ امس مناسب وقت اس وقدر خلقها احسن تقدیر اور ساری مخلوقاتن چھو اللہ تعالیٰ بنو تقدیر گورا انسان سیو چھو تقدیر آسان بلکہ ہر مخلوق کا مقدر ہوتا ہے جو اللہ تعالیٰ نے بنایا ہے وصنعها اتقن صنعه اللہ تعالیٰ نے مضبوط کاریگری کرمس وحداها لمصالحها
بش الله تعالى من وقت همس وآتا كل شيء خلقه اللائق به ور الله تعالى شو برس شيز جدمت سو خلق سو كريشن يا سو لائق اوس يشو بها تمي جدن سو خلق انسان جدن انساني صورت تمي شو بها انساني صورت حيوان جدن حيواني صورت تمي شو بها سوي صورت شيخ عبد الرزاق فرمان ثم حدا كل مخلوق لما حي وخلق له الله تعالى شبرت مخلوق سامز وقت اور احسان کرمز دمز خطر وقت يم خطر سو بنو مچن الله تعالى سبحان الله الله تعالى چن انسان سيز وقت همز كي بلکہ هر مخلوق اچ الله تعالى وقت همز يي گاو ش كمان مثلا ش گاس كمان ش ماز كمان كي يي ش هر بيور چ الله تعالى سن قدرت درندو كان چماز گاس نگه ش الله تعالى وقت هوان يي سولر سيستم ش الله تعالى وقت همز يي واٹر سائیکل ش الله تعالى سن کاری گری فرمان فالخالق هو المقدر یاد تھجو گورا فرمایوس بناون وول چھو سو شو تقدیر بناون وول تے لاشیاء علی مقتضی حکمته سو شو چیزن تقدیر بناون وول تے پن حکمت مطابق والباری الموجد باری کو ایجاد کرن وول انورٹر لها بعد العدم وال بعد العدم باری مطلب کو انورٹر والمصور اي المخلوقات والكائنات كيف شاء مصور معنی گو تمش مخلوقات بنائمت کائنات بنمج اس کے تم یوس فالباری المصور ففيهما كما قال ابن القيم دبان باری تی مصور شرالان پانوين اس کے امام ابن القيم انچو ونمت تفصیل لمعنى اسم الخالق فرمان اسم خالق معنی گو فالله عز وجل اذا اراد خلق كل شيء اذا اراد خلق شيء الى الله تعالى كوني چیزو کران چ اراد بناونک قدره بعلمه وحکمته الله تعالى شو امس پنی علم مطابق تی حکمت مطابق تقدیر لکان ثم برا ام پچ بناون الله تعالى پتہ نہیں کوسی کلا جواب او اوجده ام پچ الله تعالى ات ایجاد کران مطلب چھ گورا یلی الله تعالى کوني چیزو بناونک اراد چھ کران ات چھ بناون تقدیر الله تعالى تقدیر بناون پچھ اللہ تعالیٰ چھ ایجاد کرا یہ گو باری وفق ما قدر فی سورہ اللتی شاء سوی سورت چھ دیوان اللہ تعالیٰ پا دیمیس تیم چھ گوڑے یوس مداسان بکو سورت دیمیمیس تی سورت اسم چھ بناوان یوس اللہ تعالیٰ یہ سیمیس و ارادہا سبحانہ و تعالیٰ یوس اللہ تعالیٰ یہ سان چھ فانتظمت حاضی الاسماء سلاسا فرمائیم ترنوے ناو اللہ تعالیٰ سن یم چھ منتظم حسب ترتيبها في الآية يمشي آمترا ناو إكواتي يت آية اسمس سورة حشر اسمس على الخلق أولا غورنا چومت خلق وهو تقدير خلق معنى گو تقدير غورت شو الله تعالى تقدير بناوان وجود ووجود المخلوق مخلوق ثم ام پچو الله تعالى بريه هو ايجاد من العدم ام پچو الله تعالى ايجاد کرانا ورغو تقدير ام بچ ايجاد کران ثم جعلو بسورة التي شاءها سبحانه ام بچ الله تعالى سورة ديوان بيكر بارز الله تعالى يلي كوني چيزو يسان چو بناون اح چو بناون الله تعالى تقدير يه كيه كاري يه كبر كاري يه كيه كاري وغيره وغيره سورة چو الله تعالى لكا اح چو خلق ام بچ الله تعالى بناون اح چو بنا باري ام بچ الله تعالى شكل ديوان ورغو چو بناون بچ شكل ديوان اح چو بنا مصور انسا گوبرا استاد محترم مش بسا اتی پرواز ٹھیک چھو گوبرا ٹھیک تو دو اشار اصل گرو دی یہ زی اللہ تعالی تین تو سلامت بیدن اللہ تعالی اس یہ عظمت وال عظمت وال علم ادین قدر کرن کو توفی ادین بیگستان واتنان کو توفی گشتون شکریہ کران اگر کہ سوال ہے شاہ کرت انشاءاللہ جائے جات چھو جات گھنٹس آسان سا یہ پروگرام دونس گھنٹس گھنٹس انشاءاللہ مانزو دونس گھنٹس سے مانز گھنٹس تھی چھنا ٹھیک ہے جی جی ٹھیک شو برا جات چھو جات گھنٹ کون سا دون گھنٹ سے کون سا سا جی ملٹ تھی مگو جات چھو جات گھنٹ انشاءاللہ انہیں میکسیمم تو ایک سوال تو کرت گورا تھوڑا چھو رسکن تیز پاکا ہے موجو آت لگ اتنا وارہ ٹائم ہے بجھو دوان تو ایک اس علم تی ملون تربیہ تی ملون یہ بیگس تو یہ من اللہ تعالیٰ سنن ناون عظمت تی ملن
بيه قصة سيلبس تقصون تاكي جاد جاد كورس قصان إن شاء الله أنس. السلام عليكم. الله تعالى دينه جزاي خير تين شوكس كيرن بركة بالخصوص ويساب إسلام إيمان دين الله تعالى جزاي خير إن شاء الله بيبانين سواد كجارية أشكرن الله تعالى إخلاصي أو عمل الصالح سر مالا مالا من سقورة سوالس استاد جو اپنی لاسٹ میں بولا نا تقدیر پہلے مطلب پھر اس کے بعد ایجاد کرتے ہیں پلیز ایک بار ریپیٹ کر کیجیے جی مثلا بیٹی مثال طور پہ انسان کو اللہ تعالیٰ کو بنانا ہے انسان بچے کو بنانا ہے گوڑ چھ بناوان اللہ تعالیٰ امس تقدیر جی تقدیر ات چھ ونان خلق ام پتہ چھ اللہ تعالیٰ ات تقدیر بنانے پتہ دوسرا جو سیٹ اپ ہوتا ہے وہ ہے ایجاد یا ابداع ام پتہ چھ اللہ تعالیٰ بنانا امس یہ چھ ام پتہ ایمبریو بنان امبریو پتہ اللہ تعالیٰ امس شکل دیوان پور بناوان چھ امس شکل دیوان هو الذی یصورکم فی الارحام کیف یشاء ات چھ ونان صورت جی بیٹی جی استاد شکریہ جزاک اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ استاد یہ تقدیرس منہ گڈی سوری لکھت مطلب استاد پتہ مطلب مگر اگر اللہ تعالیٰ سوری پتہ مطلب مطلب بند تقدیرس منہ سوری تھوت لکھت ہاں تو کرو کمپلیٹ سوال تو کرو گوڑے کمپلیٹ سوال ان شاء اللہ سن نہیں سی ہن ذہن اس مزین مطلب تل کیا مطلب تل کیا مطلب اگر روگ سے گاری پتہ یت میں تو تون سوال سمجھ تو تھیو چھوڑ تو موٹ یاد تقدیر شو اس پر سون ایمان مگر تقدیر چھ تھے کہ مانن یہ کن قران و سنت نہ مون صحاب سب سمجھ آو تقدیر اس چھ ضروری تدبیر سون علم سون سوچ سون فکر اس لمیٹڈ اللہ تعالی نے علم تچھن کا لمیٹ ہے اس اچھو تقدیر سے ایمان تھا مگر تقدیر اس چھ اللہ تعالی بنوے وقت ہمس کے لیے ان ھدینا سبیلا یا ان ھدینا نجدین خارج وقت اور شرج وقت اس پر صرف خارج وقت کرنے اختیار اللہ تعالی تقدیر بناون مے تھونو صرف تقدیر لیتی ہوت کیا بلکہ تس سے تھون تدبیر تدبیر دس سے سے دس یہ شو مختصر جواب اس انس جی استاد جزاک اللہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ استاد جیسے مطلب ہمیں بولا جاتا ہے جو تقدیر ہے جیسے آپ نے بھی بولا ہے جو تقدیر ہے وہ اللہ تعالیٰ نے پہلے سے لکھی جاتی ہے تو دعاؤں سے کیا ہماری جو تقدیر ہے وہ بدل جاتی ہے بیٹی حدیث میں ہے ایک عمل ایسی ہے جس سے تقدیر ہم کیا کہتے ہیں اس کو اللہ تعالیٰ اپنی حکمت اور اپنی قدرت اور اپنے علم کے مطابق اللہ سبحانہ و تعالیٰ اس کو ہی کر سکتا ہے وہ ہے دعا صحیح حدیث میں لیکن بعض علماء نے اس کی تعبیریں کی ہیں لیکن میں سمجھتا ہوں زیادہ مضبوط یہ ہے کہ اس کو اپنے معنی پر رکھا جائے حدیث میں ہے لا يرد الدعاء لا يرد القدر الا الدعاء دعا سے بدلتی ہیں وہ بھی اللہ کی تقدیر میں ہی ہے اس لیے ہم دعائے قنوت میں بھی دعا لفظ پڑھتے ہیں وقنی شر ما قضیت یا اللہ مجھے اس چیز سے بچاؤ شر سے بچاؤ جو آپ نے فیصلہ کیا ہے تو دعا ایسی چیز ہے جی بیٹے اوکے مطلب آپ یہ نے کہا ہے کہ جو بھی ہم دعائیں مانگتے ہیں وہ اللہ تعالیٰ کی قدرت میں ہے کہ وہ ہمارے اس تقدیر کو بدل دیں یا نہیں کریکٹ تقدیر اس قسم آگو مستقل بیگو عارضی مثال طور پر تقدیر اس کنش اللہ بچائے ایکسیڈنٹ مثلا اب کوئی دعا کرتا ہے یا اللہ مجھے ایکسیڈنٹ سے بچانا مجھے اس شر سے اور اس حادثے سے بچانا اللہ تعالیٰ اس دعا کو قبول کرتا ہے تو ایکسپشن ساتھ ہے اللہ تعالیٰ اس کو بچاتا ہے وہ بھی اللہ کی تقدیر میں ہے جی بالکل جزاک اللہ خیر السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ جی استاد مجھے ایک کوشچن تھا جیسے کہ ہم نے سنا کہ محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دعا سے تقدیر بھی بدلتی ہے مطلب تقدیر دو چیزوں سے بدلتی ہے ایک تو دعا سے اور ایک بری نظر سے دعا کا آپ نے بتایا کانسیپٹ تو بری نظر کا کیا کانسیپٹ ہے یہاں پہ مطلب بری نظر سے کیسے تقدیر بدل سکتی ہے مثلا بیٹی مثلا کوئی شخص اس کا اس کے لیے مقدر تھا یہ آدمی مثلا ٹھیک رہے گا مثلا یہ ٹھیک رہے گا یہ اس دن بیمار نہیں ہوگا اب کسی کی نظر اس کو لگی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا العین حق فرمایا آئی از ٹروتھ نظر لگنا حق ہے صحیح بخاری کتاب الطب میں ہے پھر اس کا علاج بھی کرنا صحیح ہے اس کا علاج کرنا چاہیے شرعی علاج شرعی رقیہ وغیرہ
اب کسی کی بری نظر لگ گئی اب وہ اللہ کی اذن سے اللہ کی مشیت سے اس کا کوئی آرگن وہ بیمار ہوا یا انسان بیمار ہوا تو حدیث میں ہے اگر تقدیر پر کوئی چیز سابق ہوگی سبقت کرے گی وہ ہے العین تقدیر وہ کیا کہتے ہیں اس کو نظر لگنا تو وہ بھی اللہ کے مقدر میں ہی ہے اگر کوئی مثلا کوئی کوئی کسی کو بخار ہوا مثلا کوئی بیمار ہوا تو کسی کی نظر اس کو لگ گئی تو وہ تقدیر پر سبقت کر سکتے ہیں بہتر یہی ہے ہم حدیث کے معنی کو اپنے ظاہر پر رکھیں گے تاویل یا دوسرا معنی نہیں بتائیں گے جی بیٹی جی ٹھیک ہے جزاک اللہ خیر اور ہیں کسی کو سوال السلام علیکم استاد وعلیکم السلام ورحمۃ اللہ السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ جی استاد مطلب مے چھ سوال مطلب تو چھو نتا ا ی تا چھو مطلب اس مطلب اللہ تعالی چھ تقدیر اسان گڑے تھمت لکھت مطلب یاز وچھان چھ پنے سماجس مز مطلب واریہ کوری مارک مطلب ان لازو مار واریہ کوری کیا تمن چھ اسان اللہ تعالی سو گڑے تھمت نصیبس مز لکھت یا اڑ چھ مارا مطلب خدا نہ خاص اللہ تعالی بچین ڈرگ ایڈکٹڈ چھ تن ست چھ ماران تمن چھ اللہ تعالی نسان گڑے تھم سو نصیبس مز لکھت تمن گس موت تھے کین بالکل گبرا لکھت اوس تمن مگر یہ اللہ تعالیٰ سے پتہ تم کیا لکھ پگہ کل کت پتہ کیا لکھ تم مگر تقدیر بن تھی سمجھو بہ کیا ونان چھس مے ون گڈنک سوالس مز تمی ون تقدیر بناون ول تم لکھ تقدیر یوت کیا سچی ون تم چھ کیا کرون چھ کیا نہ کرون ڈو ناٹ اللہ تعالیٰ نے فرمو سچ ولا تقتل نفس التي حرم الله الا بالحق کہاں بے گناہ کر جن قتل کیا اور یس ایکس کر قتل تم مرزن سر انسانیت تقدیر اوس مگر امیک مطلب چھنا تقدیرس کھالو اسہ ربن چھنا تدبیر دزمہ سچ یس ونان چھنا مے اوس تقدیرس لیکھت مے کوری قتل امس زن کر کان قتل گئی مانا پاتی ہر کانہ چھ پنن پنن سوچان خود غرضی کران اکثر تقدیر کی حظ مطلب اللہ تعالیٰ بچائن ام نش سے مطلب انسان اکہ قسمک ہے مطلب خوف ہو گھان امس سین تکیاز کہ مطلب اس تہ چھ مطلب تھی گوبرا یاد یہ تیت مسل گنڈ چھ تہ پتہ گنڈ کور نہ زیادہ ایکسپیرمنٹس یہ تو گنڈ چھ نا یہ تلان دل چھ نا اہن حظ تت کیا گژھان پتہ تتھ وتان بیاکھ دل پتہ بیاکھ دل کور وتان اگر تھی سوال کرو ات نیر بیاکھ سوال پتہ نیر بیاکھ سوال اس لیے تیوتا تقدیرس متعلق تھون مطلب کانسیپٹ یوتا صاحب سے بتو اہن حظ جزاک اللہ خیر اگر اللہ تعالیٰ یوز کن سات کرو ات پہ گیسٹ لیکچر اک وضاحت سان ان شاء اللہ السلام علیکم ورحمۃ اللہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ استاد جو ہم نے تقدیر کے بارے میں کوشن کیا نا ہمیں شارٹ میں یاد رکھنا ہوتا ہے کہ اللہ تعالیٰ نے ہماری تقدیر میں بہتر لکھا کیونکہ اس میں آتا ہے نا حسن ظن باللہ بھی جی مطلب ہمیں اللہ تعالیٰ کے بارے میں حسن ظن رکھنا چاہیے تو اللہ تعالیٰ نے ہمارے بہتر لکھا ہوگا جیسے ان نے سوال کیا نا وہ ڈرگ اڈکٹ والا تو ایسا بھی ہم اس کے بارے میں اچھا سوچ سکتے ہیں نا کہ اللہ تعالیٰ نے اس کے لیے دو راستے رکھے ہوتے ہو سکتا ہے اس کی موت اسی وقت ہونی ہوتی لیکن کسی اور طریقے اللہ تعالیٰ کے متعلق بالکل پازیٹو سوچنا چاہیے نیگیٹولی کو چھوڑنا چاہیے بالکل صحیح فرمائے جی جی جیسے اگر وہ اس وقت مطلب فار ایگزامپل اللہ تعالیٰ نے اس کی موت اسی وقت لکھی ہوتی لیکن اگر اسے صحیح راستہ چوز کیا تو کسی اور طریقے سے ہوتی بالکل جی استاد اللہ تعالیٰ نے ہمیں ڈیفرنسیشن بھی رکھی ہے نا صحیح اور غلط میں تو انسان کو وہاں پھر اپنا گمراہ ہوئے ہیں نا تقدیر کے مسئلے پہ اس لیے ہم اس پہ زیادہ سوال ہی نہیں کرتے ہاں اور اس میں یہی ہے حسن ظن رکھنا ہے اور وہ ہمیں ایمان لانا ہے کہ تقدیر پہ ہمیں ایمان لانا ہے اور حسن ظن رکھنا ہے باقی اس میں زیادہ سوچنا تو ہم ہو جائیں گے پھر گمراہ ہو جاتے ہیں انسان بالکل اور کسی کو سوال ہے کسی بہن کو جی جی استاد السلام علیکم و رحمۃ اللہ جی بیٹی وعلیکم السلام و رحمۃ اللہ استاد آپ اردو میں پڑھا سکتے ہیں جس گورا اچھا وجہ تو آپ سمجھتے ہیں کشمیری
नहीं मैं जम्मू से हूँ इसलिए। आपको हम इंशाल्लाह आपको पुख्ता कश्मीरी बनाएंगे इंशाल्लाह। सद उन गर्ज से कि थोड़ा थोड़ा ये अस गोस तो दिन 10% समझ थोड़ा मगर थोड़ा थोड़ा गस अर यानी यानी वो मैसेज लेश पनिन कोदर कोरिश में ज्यादा काबिल कादर यून चुज मु ठुकरावन के इमश काबिल कादर इमोलेश मैसेज मे कोर तैस पता कुन कुन जा कोर मे उर्दू तो इस्तेमाल हस जी तो जी इंशाल्लाह कशिर से मदर टंग चूंकि अच ज्यादा पम अस लगा मजे सूरज अलबत्ता यानी मौजूद इंशाल्लाह बेटी इंसान को रियासन इंशाल्लाह जो उर्दू जानते हैं समझते हैं बीच बीच हम हैं इंशाल्लाह उर्दू इंग्लिश भी करेंगे इंशाल्लाह ताकि आसानी हो इंशाल्लाह। शेयर करेंगे अगर हम नोट्स बनाते हैं ना अगर इनकी हेल्प के लिए अगर इनको थोड़ी सी हेल्प जी उससे बेटे हो जाएगी कोई मसला जी नहीं। बेटे लेकिन कभी कभी हम उर्दू भी करेंगे इंशाल्लाह बल्कि अक्सर कोशिश करेंगे इंशाल्लाह। जी इंशाल्लाह अल्लाह ताला आपको अजर अजीम से माला माल करे सेहत सलामत रखे और अपने दीन रहमत पर रखे इंशाल्लाह। मुलाकात करेगी कल अपने वक्त पर इंशाल्लाह। इला लिका फी अमान अल्लाह अस्तौदिकुन अल्लाह सुभानक अल्लाह व बिहमदिक अशहदु